اے ݙیکھو، اے شیشے لݙیندے پئے، ݙٹھے نے۔ اے ݙیکھو، میں لڳا شمسی۔ اے نے دیہات آلیاں دی زندگی، اے نے انہاں دی روزی روٹی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ٻہوں خوبصورت۔ ہاں، پروں سوکھ ہے۔ اے ݙٹھے نے، اے ݙٹھے نے دیہات آلی زندگی۔ جے تاݨی گھوٹ لاواں نہیں لاندا، اتنے تاݨی کوں کم دی سہی نہیں ݙیوݨی بالکل۔ اے ݙیکھو دیہات آلیاں دی، اے نے زندگی شودے۔ وش۔ اے ڈالٹے دی کمال نے، ݙٹھے نے۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے قسمت سرائیکی ولاگ۔ سارے کیسے ہو؟ سارے چینل مار کے جلدی جلدی سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں پیارا جیہاں خوبصورت جیہاں کمنٹ کر گھنو۔ اڄ کنا مزیدار ویڈیو شروع۔ یوٹیوب فیملی توں سمجھیندے سوچیندے پئے اتھاں رقبے تے چکراں دا کھڑے۔ اس ٹائم سارا ولاگ بݨنا چاہیدا ہے، نہ بݨنا چاہیدی ہے۔ گھوٹ سے بڑا اوکھا تھیا ودا ہئی۔ تے تیاریاں شروع ہن، شادی شروع ہے۔ انشاءاللہ تہاکوں دیہاتی کلچر دے آݨ وقت دی شادی ݙکھیسوں۔ آئے ودے تے شیشے چاوݨ، مطلب جیکوں آہدن شمسی شیشہ۔ تے شمسی شیشہ کیوں چاوݨ آئے ودے تے چاول، مطلب پنیری منیری اڑداں پن۔ تے نہر ہے کانا سارے گاؤں دے وچ بالکل۔ تے اس واسطے شمسی شیشے چاوݨ آئے ودے سے۔ تے تہاکوں نال نال پیاری پیاری خوبصورت جی اپڈیٹ نال ݙیندے سے انشاءاللہ۔ بھئی گاؤں دی خوبصورت لوکیشن ݙکھاواں تاں خوبصورت، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ݙیکھݨا چاہندے ہو نا؟ مطلب ڳالھ تے ہر ویلے دوستاں نال ولاگ بݨا بݨا کے تہاکوں دیہاتی کلچر دے، دیہات وچ کیا کیا تھیندا پئے، او وی تہاکوں نہ ݙکھا سڳدا۔ اڄ تاں تہاکوں ݙکھیندا پیا، اڄ رقبے دے وچ، گاؤں دے وچ، رقبے دے وچ آیا کھڑاں۔ ون، ٹو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ٻہوں خوبصورت۔ مطلب ڳالھ تے سارے جیڑھے ہن نا، مطلب میرے فین، او زیادہ تر دیہاتی کلچر کوں زیادہ تر پسند کرن۔ میں تاں اچھی توں اچھی ٹیلنٹ آلی چیز ہی شیئر کر سڳاں، میری کوشش ایہا انشاءاللہ۔ ون، ٹو، تھری، گو۔ جدوں شیشے ݙیکھو، اے شیشے لݙیندے پئے، ݙٹھے نے۔ اے ݙیکھو، میں لڳا شمسی جیکوں شیشہ آہدے، ݙٹھے نے۔ اے ݙیکھو رشکے دے وچ ہر کوئی اڄ ویلے مال چھیڑی ودے بالکل اوکے۔ تے تہاکوں پنیری ݙکھاواں، مطلب ڳالھ ہے جیڑھے مطلب ہے پروں پروں والے ݙیہدے پن نا میرے فین، تے او دیہاتی کلچر کوں زیادہ تر پیچھے سارے لڳے پئے۔ اے ݙٹھے نے دیہات آلے زندگی بڑی اوکھی ہے یوٹیوب فیملی۔ تساں چاہندے دیہات آلے لوکیشن پہنچ چکا جیکوں آہدن پنیری، مطلب ڳالھ ہے پہلوں پنیری اڑینن، بعد جیڑھے پنیری وݙی تھیندی ہے، بعد وچ اللہ تہاکوں نیکی ݙیوے، اے پٹینن، پٹ کے زمین دے وچ اڑینن، زمین دے وچ چاول تھیندے، چاول تھی کے انہاں دی روزی روٹی ہوندی ہے دیہات آلیاں دی۔ دیہات آلیاں دی زندگی بڑی چس دی ہوندی ہے۔ اللہ کی قسم میں دیہات رہندا پیاں، میں اپݨے آپ دے اتے ناز کرنا۔ بالکل شہری شہر دی کیا ݙیکھݨ دی ہوندی ہے، تے دیہات وچ ہر کجھ ہوندے ݙیکھݨ دا۔ تہاکوں ݙکھاواں، ون، ٹو، تھری، گو۔ اے نے دیہات آلیاں دی زندگی، اے نے انہاں دی روزی روٹی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ٻہوں خوبصورت، ٻہوں خوبصورت ݙیکھو لوکیشن ہے ماشاءاللہ۔ دیہات آلیاں دی ایہا زندگی میکوں زیادہ تر پسند ہے۔ اس واسطے میں یوٹیوبر بندہ تہاکوں دیہات آلی زندگی اچھی توں اچھی شیئر کریندا رہنا۔ دیہات دی کیا کیا تھیندا پئے انشاءاللہ۔ آنے والے وقت وچ اساں کجھ ہی کریسوں، یس چیلنج کرݨ والے، دوستاں موستاں نال پرینک کرݨ والے سے۔ اچھا سمجھیندے پئے میری شہزادی وقاص خان کن تے ڳئے، او مطلب ڳالھ گھر ستا پئی ہئی، گھوٹ تے بڑا اوکھا تھیا ودے کم کار دے، میں کوئی کریماں شریماں لا، آنے والے وقت تیݙی شادی ہے، مطلب ڳالھ شادی مادی تے شروع تھی چکی ہے، تے آنے والے وقت تیݙی شادی ہے، مطلب ڳالھ ٹائم سوہݨا موہݨا بݨنا۔ ہاں، تہاݙا بھرا جانا یوٹیوب ایہو بڑے سکھنا، گھوٹ بڑتی ودے، اللہ دی قسم ہے۔ دیہات آلیاں دی ایہا زندگی ہوندی ہے۔ گھوٹ اتنا تاݨی کم کرنا جے تاݨی لاواں نہیں لاندا۔ دیہات آلیاں زندگی ݙٹھے نے، اے گھوٹ تے بڑا اوکھا تھیا ودے، میرا چاچا بڑا اوکھا تھیا ودے، ارمان دی ڳالھ دی جا تے میں ہوندا تاں ہفتہ بیڈ پلنگ تے ستا پیا ہوندا شب۔ کیوں تے کوکا کیتی ودے نو؟ پروں سوکھ ہے نا۔ ہاں، پروں سوکھ ہے۔ اے ݙٹھے نے، اے ݙٹھے نے دیہات آلی زندگی۔ جے تاݨی گھوٹ لاواں نہیں لاندا، اتنے تاݨی کوں کم دی سہی نہیں ݙیوݨی بالکل۔ جیڑھے لے کم دی سہی ݙتی جا، گھوٹ سے باقی ٻئے کوں کم دی سہی۔ اے تھی نہیں سڳدا، ݙٹھے نے۔ فجر کوں ایندی مینڈھی آئی۔ اڄ مطلب ڳالھ دا ہے۔ کم کریندا ودے۔ ارمان دی ڳالھ یار، بڑے افسوس تھیندے۔ اے ݙٹھے نے، دیہات آلیں دی ایہا زندگی نے۔ اللہ پاک کول ٻئی کشے منگدے، تہاکوں دیہات آلے نال نال خوبصورت جیہاں سین ݙکھیندا رہنا۔ کمنٹ تے لازمی حاضری ݙیوݨے۔ سبسکرائب، شیئر کرو۔ ہاں، لائک، سبسکرائب، لائک، شیئر کرو، سارا کجھ کرو، گھنٹے دے نشان کوں دبا کے رکھو۔ اے ݙیکھو دیہات آلیں دی، اے نے زندگی شودے۔ وش، میکوں بڑا ارمان کھا ویندے۔ اللہ پاک اتنا رزق ݙیوے، کھاں بس کھاوے رہندا، او مکے نہ۔ اے مطلب ڳالھ تے اے بڑی اوکھی زندگی ہے یوٹیوب فیملی۔ 2000 years later. Family توں سمجھیندے سوچیندے پئے اساں قمیض کیوں نہ پاتی، اساں ٻیٹھے تاں دکان دے وچ تے ساݙا دوست، ساݙا چاچا گھوٹ صاحب اٹھائی آئے بالکل، تے آکھے رقبے تے ڄل تے شیشے چوا میرے کٹھے۔ بس میں شیشے چواوݨ آیا تے پیارے پیارے تھوڑا سین شیئر کیتے، میں شیشہ لا ݙیکھݨے تے رسا ٻدھیندا پئے، نال نال تہاکوں اپڈیٹ ݙیندا رہندے انشاءاللہ۔ پیاری پیاری تے خوبصورت جئیں دیہات وچ کیویں رہوݨا پوندے، دیہات وچ بڑا اوکھا کم ہے۔ بس مکدی ڳالھ مکو۔ تہاکوں سین ݙکھاواں، ون، ٹو، تھری، گو، ݙیہدے پئے ہو۔ اپݨی دیہات آلیاں دی زندگی، شیشے میشے لڳ چکے ہن، ݙٹھے نے شمسی شیشہ، شیشہ جیکوں آہدن، اے ݙیکھو اے۔ بس گھوٹ، گھوٹ بڑا اوکھا تھیا ودے یوٹیوب فیملی۔ میں آنے والے وقت دی گھوٹ بڑھتا نا، 3 مہینے کھڑے ستا پیا، کریماں دی دھاڑ باڑ ہوسی۔ ایں نہ کرے تاں فجر کوں مینڈھی تے میں پیو ابا کام کرویسی۔ او کدی رپورٹ ہے؟ میں فیشن کرے دا، فیشن۔ ہاں، اوکے۔ اے ݙیکھو یوٹیوب فیملی، دیہات آلیاں دی بڑی اوکھی زندگی ہے، رسم دی۔ اے ڈالٹے دی کمال ہے نے، ݙٹھے نے۔ ایہو ݙے دی ملا میں انہاں کول موٹر نہیں چویندی۔ 150 کلو ہے، کار پوئی، ایہو ݙے دی۔ ایویں تیویں رکھ۔ ارمان دی ڳالھ ہے، شاکرا۔ شاکرا، ارمان دی ڳالھ۔ میں کوں کٹے نے ہݨ کیمرے میں نہیں۔ پیارے پیارے دیہات آلی کا، دیہاتی کلچر تہاکوں سین ݙکھائے وی پیارے لڳے ہوندے، پیارے لڳ ڳئے تاں چینل مار گھنو جلدی جلدی سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہا پیارا جیہا خوبصورت جیہا کمنٹ کیتا کرو۔ اے جے تہاکوں پیارے پیارے سین دیہات آلے نال شیئر کریسوں، انہاں دیہات آلیاں دی زندگی کیویں گزردی پئی۔ اوکے، اللہ ملے نویں لڳاں، اللہ حافظ، دعا نال یاد کیتا کہ ایویں محبتاں ݙتی پئے رہو۔